اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو، کیسے ہیں دوستو؟ میں امید کرتا ہوں کہ میرے تمام دوست کہہ رہے ہوں گے دوستو میں آپ کا بھائی شوکت شاہ، تو تسی ویکھ رہے ہیں شوکت گوٹ فارم. تو دوستو آج بھائیوں واسطے سپیشل ماشاءاللہ آج 12 بکروں کی لاٹ لے کے حاضر ہوئے ہیں، جنہوں کے 6 ناگرا بیتل اور 6 مکھی چین ہے ماشاءاللہ. آج کوالٹیاں چیک کریں ماشاءاللہ، ایک ایک کر کے جانور بھی تمہیں چیک کرانے نے. ویڈیو ساری شروع تو لے کر اینڈ تک دیکھے تو بالکل ہی مناسب ریٹ والے ہیں. اس تو پہلے ساری چھوٹی جی ریکویسٹ ہے کہ جنہیں دوست ہائی تک سارے چینل کو سبسکرائب نہیں کیتا، سارے چینل کو سبسکرائب کرنے نال گھنٹی کے نشان دبا دیں تاکہ اس طرح کی ہر آنے والی نئی تو نئی ویڈیو تمہارے تک بآسانی پہنچتی رہے. تو دوستو آج کوالٹیاں ماشاء اللہ، آج مقابلہ چیک کرو مکھی چینے تو ناگرا بیتل کا، تمہیں ایک ایک کر کے جانور چیک کرانے تو نال انہوں کی عمر بھی دس رہے ہیں. تو دوستوں کو کچھ جانور چیک کرا دے نے، باقی جڑے ان کی تعداد زیادہ ہے لیکن کافی ویڈیو لمبی بن جانی ہے اس واسطے. تو ویسے بھی جانور تمہیں چلتے پھرتے بھی نظر آ رہے ہیں ماشاء اللہ. طوطا فیس تو زبردست ہے، ناگر چیک کرا بھائی یہ ماشاء اللہ. بہت ہی آج کوالٹی والی چیزاں بھائی واسطے لے کے حاضر ہوئے ہیں. سیدھے کر طوطا ناک ماشاء اللہ، تو وائٹ آک تو کنا کی لینتھ چیک کرو ماشاء اللہ. آج پیور چیزاں آئی ہیں بھائی واسطے، یہ ناگرے دے مکھی چینے دے اگو آ جانے چڑ، یہ چیک کرو ماشاء اللہ. چھڑ دے چھڑ دے، ایک ایک طرح ویڈیو نہیں بننی. دو پا دا اتوں ناگر پا دا. تو دوستو دو ناگر دے وچ نے تے 4 بیتل دے وچ، باقی 6 مکھی چینے. اج ماشاء اللہ لاٹ وی چیک کرو ماشاء اللہ. تو عمر انہاں دی دس دے جائیے 5 تو 6 مہینے انہاں دی عمر ہے. 2022 دی قربانی تے لگن والے جانور ہیں. ایک کنا تو کھاج دے نے اس واسطے، چھڑ دے چھڑ دے یار. تو کنا کی لمبائیاں چیک کرو، پیور بیتل ناگرے تو ماشاء اللہ وائٹ اکھان کے چیک کرو کوالٹیاں. یہ ویکو ماشاء اللہ بالکل ایکٹیو تو لمبیا پوچھا تو ماشاء اللہ زبردست آج کوالٹی والے. اج بھائی تو دوست اج علاقے چ جانور خریدے نے سپیشل، جنہوں کے کول واڑا سی بکریاں بیتل سی بھائیاں سارا کول، انہوں کو بیتل بکریاں تو بڑی کوالٹی والے بکریاں دے وچ بیتل بکرے لے کے آئے ہیں ناگرا تو بیتل 6 جانور. باقی مکھی چینے بھی انہوں کے کول پھردے سی، ٹوٹل 12 جانور دلاٹ ہے بھائی. یہ چیک کرو بیتل دے وچ ماشاء اللہ، کنا دی لمبائی چیک کرو 17 تو 18 انچ کنا دی لمبائی، تو طوطا نک چٹ وائٹ آکھ دے وچ یہ چیک کرو. چھڑ دے نو چھڑ. یہ دوست ٹرتے پھرتے چیک کر لو کالا مکھی چینے بچ. تو دوستوں ہوں تمہیں مکھی چینے بھی چیک کرا دے بھی، یہ چیک کرو ماشاء اللہ چٹے مکھی چینے طوطے ناک دے وچ تسی آپ چیک کر سکتے ہیں ماشاء اللہ. ایک تو ایک ودیا جانور ہیں. یہ اج مقابلہ ہے ناگرا بیتل تے مکھی چینہ دا، اج مقابلہ چیک کرو تسی، انہاں دی کوالٹی چیک کرو. یہ چیک کرو ہور بھی مکھی چینہ آ گیا، لمبی پونچھ سیدھی پونچھ دے ماشاء اللہ، تے نکوڑے والے تے ایکٹیو جانور. دوے لایا پیچھے والا پیچھے، کھانے پیتے صحت مند جانور نے. تو دوستو اے بھی مکھی چینے تے ناگرے دے وچ یعنی کہ کراس ہے. اے بھی چیک کرو، ادھر نک بھی چیک کرو تے کنا دی لمبائی تے ماشاءاللہ نکوڑا چیک کرو وائٹ آکھ دے وچ ہے. تے اج دوستو انہاں دا مقابلہ ہو جاسی، جڑا بھائی 12 بکراں دی لاٹ اگر خرید سی اونوں پتہ چل جاسی کہ مکھی چینے دی کوالٹی زیادہ ہے یا بیتل دی کوالٹی زیادہ ہے. اے اس بھائی نوں پتہ چل سی جڑا اے پال سی. یہ باقی مکھی چینے بھی تمہیں چیک کرا دیتے ہیں، تو بیتل دے وچ بھی اے مکھی چینے کو کر، یہ چیک کرو. ایک تو ایک ودیا جانور نے، یہ مقابلے نال پلسے نے انشاءاللہ. جڑا بھائی خرید سی تو بالکل ریٹ بھی بالکل مناسب ہے. رابطہ نمبر اپنا سکرین تے چل رہا سی، تو باقی جڑا بھائی رابطہ کر سی انشاءاللہ انہوں ریٹ بھی بالکل مناسب لا کے دے سو انشاءاللہ. پہلے نمبر تے جڑا کال کر سی انہوں پیار محبت والا ریٹ بھی ہو جاسی. باقی دوستو تمہیں انہوں کا ریٹ بھی دس دے بھی ایک ایک کر کے جانوروں کا، یہ چیک کرو ماشاء اللہ کوالٹی چیک کرے. ٹور پھر ہے بھائی، ٹور پھر 12 بکروں کی لاٹ ہے ناگرے بیتل اور مکھی چینہ دے وچ، 6 مکھی چینہ تے 6 ناگرے تے بیتل. چیک یار ہیں چیک کی کر رہے تو دوستو عمر انہوں کی 5 تو 6 منتھ. آج پہلی دفعہ شوکت گوٹ فارم پہ تمہیں لاٹ مل رہی ہے بالکل مناسب ریٹ تے زبردست نسل دے وچ. اے ماشاءاللہ چیک کرو کوالٹی چیک کرو، ٹوٹل ہی نر نے 12 دے 12 درجن اج ہو گیا. اے چل دے پھر دے بھائیوں چیک کرا دے بھی. باقی دوست رابطہ نمبر اپنا سکرین تے چل رہا، جڑا بھائی رابطہ کر سی انشاءاللہ انہوں ریٹ بھی دس دیں گے تے پیار محبت والا انشاءاللہ ریٹ ہو سی. باقی دوستو ویڈیو اچھی لگے تو لائک کرنا اور چینل کو سبسکرائب کرنا اور کمنٹ کر کے دسنا کہ آج دے جانور کیسے لگے ہیں تے آج دی ویڈیو کیسے لگی ہے. اللہ حافظ.